السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں آواز ٹی وی اور میں ہوں آپ کی میزبان نیہا خان۔ ناظرین، آندھرا پردیش کے تاریخی شہر کرنول میں جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے سلسلے میں 26 اگست 2026 کو آج ایک عظیم الشان میلاد جلوس کا اہتمام کیا گیا، جس میں شہر کے مختلف علاقوں سے بڑی تعداد میں عاشقان رسول صلی اللہ علیہ وسلم نے شرکت کی۔ فضا درود و سلام، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم اور ذکر رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے گونجتی رہی، جبکہ شرکائے جلوس نے انتہائی عقیدت و محبت کے ساتھ سرور کونین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس میں اپنی عقیدت کا اظہار کیا۔ مرکزی میلاد کمیٹی کرنول کی جانب سے منعقد کیا جانے والا یہ جلوس شہر کے اہم مقامات سے ہوتا ہوا اپنے مقررہ مقام تک پہنچا۔ ناظرین، اس خصوصی پروگرام کی صدارت حضرت الحاج سید شاہ عبداللہ حسین بادشاہ قادری صاحب سجادہ نشین درگاہ حضرت سید شاہ عبداللطیف لاؤبالی رحمۃ اللہ علیہ کرنول نے فرمائی، جبکہ پروگرام کی نگرانی حضرت الحاج سید شاہ شفیع پاشا قادری صاحب نے کی۔ آئیے اب آپ کو دکھاتے ہیں کرنول میں منعقد ہونے والے اس عظیم الشان میلاد جلوس کی مکمل تفصیلات۔ محمد نور محمد نور محمد نور محمد نور محمد نور محمد نور محمد لا الہ الا اللہ۔ میلاد جلوس کا آغاز۔ ناظرین، جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے سلسلے میں منعقد ہونے والے اس عظیم الشان میلاد جلوس کا آغاز صبح درگاہ حضرت سید شاہ عبداللطیف لاؤبالی رحمۃ اللہ علیہ سے ہوا۔ مرکزی میلاد کمیٹی کرنول کی جانب سے منعقد کیے جانے والے اس جلوس میں شہر کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے عقیدت مندوں نے بڑی تعداد میں شرکت کی۔ جلوس جب درگاہ حضرت سید شاہ عبداللطیف لاؤبالی رحمۃ اللہ علیہ سے روانہ ہوا تو مختلف راستوں سے ہوتا ہوا میلاد چوک پہنچا۔ اس کے بعد جلوس درگاہ حضرت سید زولفی شاہ ولی رحمۃ اللہ علیہ سے ہوتا ہوا راج وہار سینٹر تک پہنچا۔ جلوس کے راستے میں عاشقان رسول صلی اللہ علیہ وسلم کی بڑی تعداد موجود رہی اور مختلف مقامات پر شرکائے جلوس کا خیر مقدم بھی کیا گیا۔ نعت و درود و سلام۔ ناظرین، میلاد جلوس کے دوران فضا میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی صدائیں بلند ہوتی رہیں۔ شرکائے جلوس نے درود و سلام اور ذکر رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے ذریعے حضور نبی کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے اپنی محبت اور عقیدت کا اظہار کیا۔ بچوں، نوجوانوں، بزرگوں اور مختلف طبقات سے تعلق رکھنے والے افراد نے اس روحانی اور مذہبی اجتماع میں شرکت کی۔ جلوس کے دوران لوگوں میں غیر معمولی جوش و خروش دیکھنے میں آیا اور شہر کی فضا ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے معطر رہی۔ یہ جلوس صرف ایک مذہبی پروگرام نہیں بلکہ محبت رسول صلی اللہ علیہ وسلم اور باہمی اخوت اور بھائی چارے کے پیغام کو عام کرنے کا ایک اہم ذریعہ بھی ثابت ہوا۔ صدارت اور نگرانی۔ ناظرین، اس اہم پروگرام کی صدارت حضرت الحاج سید شاہ عبداللہ حسین بادشاہ قادری صاحب سجادہ نشین درگاہ حضرت سید شاہ عبداللطیف لاؤبالی رحمۃ اللہ علیہ کرنول نے فرمائی، جبکہ پورے پروگرام کی نگرانی حضرت الحاج سید شاہ شفیع پاشا قادری صاحب نے کی۔ حضرت الحاج سید شاہ شفیع پاشا قادری صاحب درگاہ حضرت سید شاہ عبداللطیف لاؤبالی رحمۃ اللہ علیہ کے سجادہ نشین کے برادر محترم ہونے کے ساتھ ساتھ سینٹرل میلاد کمیٹی کرنول کے فاؤنڈر اور صدر بھی ہیں۔ ان کی نگرانی میں مرکزی میلاد کمیٹی کی جانب سے جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر مختلف مذہبی اور سماجی سرگرمیوں کا انعقاد کیا جاتا رہا ہے۔ علماء اور خصوصی مقررین کی شرکت۔ ناظرین، اس موقع پر ملک کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے مذہبی شخصیات اور علماء اکرام نے بھی شرکت کی۔
پروگرام میں خصوصی طور پر تیلگو اسپیکر حضرت ڈاکٹر سید مختوم محی الدین قادری صاحب ورنگل تشریف لائے۔ ان کی شرکت نے پروگرام کی اہمیت میں مزید اضافہ کیا۔ اس کے علاوہ مہمان مقرر کی حیثیت سے حضرت مفتی صاحب ڈاکٹر سید احمد غوری نقشبندی صاحب نائب شیخ المعقولات جامعہ نظامیہ حیدرآباد بھی موجود رہے۔ علماء کرام اور مقررین نے جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم کی اہمیت، سیرت طیبہ اور محبت رسول صلی اللہ علیہ وسلم کے مختلف پہلوؤں پر اپنے خیالات کا اظہار کیا۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، لا الہ الا اللہ۔ گفتن کمال بے حدیث، کس لیے فکر کرے حشر کے دن کیا ہوگا، کس لیے فکر کرے حشر کے دن کیا ہوگا، اجی سامنے سرکار کے جو بھی ہوگا وہ اچھا ہوگا، سامنے سرکار کے جو بھی ہوگا وہ اچھا ہوگا۔ جذبہ عشق بتا وقت وہ کیسا ہوگا، جذبہ عشق بتا وقت وہ کیسا ہوگا، سامنے جب میرے سرکار کا روزہ ہوگا، سامنے جب میرے سرکار کا روزہ ہوگا، کالے رنگ کے کالے اعمال امت کے چھپ جائیں، کالے رنگ کے کالے اعمال امت کے چھپ جائیں، اسی لیے نبی نے چنی ہے کالی کملی اپنی، اسی لیے نبی نے چنی ہے کالی کملی اپنی۔ دور الہاد ہے ایمان بچائے رکھیے، دور الہاد ہے ایمان بچائے رکھیے، یاد محبوب کو کلیجے سے لگائے رکھیے، یاد محبوب کو کلیجے سے لگائے رکھیے۔ عظمت سرور کونین ہے پونجی اپنی، عظمت سرور کونین ہے پونجی اپنی، جان دے کر بھی بچے تو بچائے رکھیے، جان دے کر بھی بچے تو بچائے رکھیے، تاکہ تاریخ ولادت کو نہ بھولے نسلیں، تاکہ تاریخ ولادت کو نہ بھولے نسلیں۔ جشن میلاد النبی یوں ہی سجائے رکھیے، جشن میلاد النبی یوں ہی سجائے رکھیے۔ اگر خاموش رہوں میں تو ہی سب کچھ ہے، جو کچھ کہا تو تیرا حسن ہو گیا محدود۔ مولا تعالیٰ کا لاکھ لاکھ شکر و احسان ہے کہ مولا تعالیٰ کی توفیق سے، مولا تعالیٰ کی توفیق سے آج ہم اور آپ حضور پاک علیہ الصلاۃ والسلام کے جشن میلاد اور جلوس میں جمع ہوئے ہیں۔ اللہ تعالیٰ ہمارے اس جمع ہونے کو قبول فرمائے اور ہمارے اس بیٹھک کو قبول فرما کر مولا تعالیٰ حضور کے میلاد کے فیضان سے ہم سب کو مالا مال فرما دے۔ میں صدر اور بانی محفل کو مبارکباد پیش کرتا ہوں کہ الحمدللہ جس طرح جیسے جیسے سال گزرتے جا رہے ہیں اس جشن میں اور اضافہ ہوتا چلا جا رہا ہے، اور اضافہ ہی اضافہ ہوتا چلا جا رہا ہے۔ اللہ سے دعا ہے جس طرح جلوس میں اضافہ ہو رہا ہے، جلسے میں اضافہ ہو رہا ہے، اللہ ان کی عمر میں اضافہ فرمائے، اور نہ صرف ان کی عمر میں اضافہ فرمائے بلکہ جتنے آنے والے ہیں اللہ تعالیٰ سب کی عمر میں اضافہ فرمائے، سب کی عمر میں اضافہ فرمائے۔ ہم جو حضور پاک علیہ الصلاۃ والسلام کے ذکر کے لیے، حضور پاک علیہ الصلاۃ والسلام کی میلاد کے لیے یہاں جمع ہوئے ہیں، یہ ہمارا جمع ہونا خالی جانے والا نہیں ہے، اس کا ایک ایک لمحے کا اللہ رب العزت جو اجر و ثواب دینے والا ہے اس کا ہم اندازہ نہیں لگا سکتے۔ جیسا کہ ابھی حضرت سید مخدوم محی الدین صاحب نے کہا، شاہ عبدالحق محدث دہلوی ہے، وقت کے بڑے محدث ہے، آپ کی عمر 94 سال تھی، 94 آپ کی عمر تھی، اور 13 سال کی عمر سے درس حدیث دینا آپ نے شروع کر دیا تھا، 13 سال کی عمر سے درس حدیث دینا شروع کر دیا تھا، اور 81 سال تک آپ نے درس حدیث دیا ہے، درس تفسیر دیا ہے، اور دین اسلام کی خدمت کی ہے، اور 112 کتابیں آپ نے لکھی، آپ نے اپنی زندگی میں 112 کتابیں لکھی، اپنے فن پر، حدیثوں پر آپ نے کتابیں لکھی۔ اور اس کے ساتھ ساتھ جب آپ سے یہ اللہ نے پوچھا کہ اے عبدالحق کیا لے کر آئے ہو، تو آپ نے کبھی یہ نہیں کہا کہ مولا تعالیٰ 81 سال
میں نے حدیث کی خدمت کی ہے، یا یہ نہیں کہا کہ مولا تعالیٰ میں نے 112 کتابیں لوگوں کی ہدایت کے لکھی ہے، میں نے یہ کام کیا ہے، یہ خدمت کی ہے، یا نمازیں پڑھی ہے، بلکہ یہ کہا کہ مولا سب کچھ ہے، نمازیں ہیں، روزے ہیں، حج ہے، دین اسلام کی خدمت ہے، تبلیغ ہے، کتابیں ہیں، لیکن ان پر بھروسہ نہیں، بھروسہ ہے تو صرف وہ لمحوں پر بھروسہ ہے جس میں میلاد میں نے شرکت کی تھی اور تیرے حبیب پاک علیہ السلام پر درود بھیجا تھا۔ تو آپ بتا یہ رہے ہیں، امت مسلمہ کو پیغام یہ دے رہے ہیں، اے لوگوں سنو، اے لوگوں سنو، حضور پاک علیہ السلام کی محبت میں تم جو جمع ہوتے ہو، اس جمع ہونے پر اللہ رب العزت ایسا انعام فرماتا ہے، ایسا کرم فرماتا ہے کہ زندگی بھر تم نے جو کچھ نیکیاں کیے ہوں گے وہ نیکیاں بھی اس کے سامنے ہی چھوڑ جاتی ہے، کہ یہ ہمارا جمع ہونا اللہ قبول فرما لے۔ اور اس میں ایک مرتبہ آپ بآواز بلند درود پاک پڑھ دیں، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا و نبینا و مولانا محمد و بارک وسلم، کیونکہ شاہ عبدالحق محدث دہلوی نے کہا تھا کہ میلاد کی محفل میں درود پڑھا ہے، شاید یہی درود تو قبول کر لے اور میری نجات ہو جائے۔ تو میرے بزرگ دوستو، یقیناً میلاد میں جو آتے ہیں اور درود پڑھتے ہیں اللہ رب العزت ان کی نجات فرما دیتا ہے۔ ذرا ہاتھ اٹھائیے، کون کون چاہتے ہیں کہ اللہ ان سے جہنم سے نجات عطا فرمائے؟ کون کون چاہتے ہیں جنت میں داخل ہونا چاہتے ہیں؟ آئیے حضور پاک علیہ السلام کی ایک حدیث پاک سنا دوں۔ حضور پاک علیہ السلام ارشاد فرماتے، جب کوئی بندہ مومن مجھ پر درود بھیجتا ہے، جب کوئی بندہ مومن مجھ پر درود بھیجتا ہے تو ایک فرشتہ آن کی آن میں، لمحے کے لمحے میں اس درود کے لے کر اللہ کی بارگاہ میں پہنچتا ہے اور پروردگار سے کہتا ہے، مولا تعالیٰ تیرے فلاں بندے نے تیرے حبیب پاک علیہ السلام پر درود بھیجا ہے۔ تو اللہ جب اس درود کو سنتا ہے تو کہتا ہے، اے فرشتے، میرے جس بندے نے میرے حبیب پر درود بھیجا ہے میری طرف سے اس پر 10 درود بھیج دینا، میری طرف۔ వేదిక మీద కూర్చున్నటువంటి సాహెబ్ సజ్జాదాలకు, సాదాదులకు, పీరు తరీఖతులకు, ప్రజాప్రతినిధులకు, వేదిక ముందు కూర్చున్నటువంటి నా అత్యంత ఆత్మీయ సన్నిహిత మిత్ర బృందం అందరికీ కూడా జశ్న ఈద్ మీలాదున్ నబీ सल्लल्लाहु अलैहि वसल्लम शुभाकांक्षाएं। तेरी कदमों में जो है गैर का मुंह क्या देखे, तेरी कदमों में है जो है गैर का मुंह क्या देखे, कौन नजरों में चढ़े देख के तलवार दे। या रसूलल्लाह, మీ పాదాలలో ఉన్నటువంటి ఆ సౌందర్యాన్ని చూసిన తరువాత, ఆ స్పర్శను అనుభవించిన తరువాత ఈ కళ్ళతో ప్రపంచంలో ఇంకా దేన్ని చూడమంటారు? ఏది చూస్తే నా కళ్ళకు ఆ శక్తిని, ఆ మైకాన్ని అందజేస్తోంది। और या रसूलल्लाह, तेरी टुकड़ों पे पले, तेरे टुकड़ों पे पले गैर की ठोकर पे न डाल, झिड़कियां खाए कहाँ छोड़ के सदका तेरा। या रसूलल्लाह, మీ ద్వారం దగ్గర, మీ తలుపుల దగ్గర మీరు ఇచ్చేటటువంటి భిక్ష మీద జీవించేటటువంటి మమ్మల్ని మీ గుమ్మం నుండి దూరం చెయ్యకండి, మమ్మల్ని తిరస్కరించండి। మీరు మమ్మల్ని తిరస్కరిస్తే ఏ ఏ గడపల దగ్గర చీత్కారాలు తింటూ మా జీవితాన్ని గడపాలి। స్నేహితులారా, ఈరోజు పండగ, ఒక పండగ ఒక ప్రాంతానికి, వర్గానికి, ఒక సమూహానికి, ఒక కుటుంబానికి, ఒక దేశానికి పరిమితం అవుతుంది। ఒక పండగ ఒక ధర్మం వాళ్ళు చేసుకుంటారు, ఇంకొక పండగ ఇంకో ప్రాంతం వాళ్ళు చేసుకుంటారు, ఇంకో పండగ ఇంకొక వర్గం వాళ్ళు చేసుకుంటారు। కానీ ప్రపంచంలో కులాలకు, మతాలకు, వర్గాలకు, వర్ణాలకు, భాషకు, ప్రాంతాలకు అతీతంగా జరిగే పండగ ఏదైనా ఉంది అంటే ఒకే ఒక పండగ, ఆ పండగ పేరే జశ్నే ఈదే మీలాదున్ నబీ సల్లల్లాహు అలైహి వసల్లం। స్నేహితులారా, జశ్నే ఈదే మీలాదున్ నబీ అంటే ఏమిటి? ఇంత పొడుగ్గా కనబడుతోంది కదా పేరు, ఏమిటి అని అడిగితే పేరు పెద్దదే కానీ అర్థం మాత్రం అనంతమైనటువంటిది। జశ్న్ అంటే వేడుక, ఈద్ అంటే పండగ, మిలాద్ అంటే పుట్టడం, రావడం, జన్మించడం, ఉద్భవించడం, పంపబడడం, ఇదంతా కూడా మిలాద్। నబీ అంటే విశ్వకారుణ్యమూర్తి మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం యొక్క ఆగమనం, అంటే
విశ్వ ప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం మానవ రూపంలో ఈ ప్రపంచానికి వచ్చినటువంటి శుభ సందర్భంగా ఈ విశ్వంలో అందరూ ఆనందంగా జరుపుకునే వేడుక పండగ పేరే, గట్టిగా చెప్పాలి స్నేహితులారా, ఇందాక మాట్లాడినటువంటి సోదరుడు ఇస్లాం ధర్మంలోని చాలా అంశాలను స్పృశించి ముందుకు వెళ్ళారు కాబట్టి మళ్ళీ తిరిగి వాటన్నిటినీ చెప్పకుండా ఇస్లాం ఈ ప్రపంచానికి ఇచ్చినటువంటి ఒక ఆచరణాత్మకమైన జీవన విధానం. నేను చెప్పేటప్పుడు ప్రపంచానికి అంటున్నాను, ముసల్మాన్లకు ఇచ్చినటువంటిది అని అనడం లేదు. ఎందుకంటే ఇస్లాం కేవలం ముసల్మాన్ల కోసం మాత్రమే ఆవిర్భవించినటువంటి ధర్మం కాదు. ఇస్లాం ఈ ప్రపంచంలోని సర్వమానవాళి మనుగడ కోసం కావలసినటువంటి ఒక ఆదర్శవంతమైన జీవితాన్ని అందించే ఉత్తమ జీవన విధానం పేరు ఇస్లాం జీవన విధానం. స్నేహితులారా, విశ్వకారుణ్యమూర్తి మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం ఈ ప్రపంచానికి రావడానికంటే ముందు ఈ ప్రపంచంలో ఉండేటటువంటి స్థితిగతుల్ని గురించి మౌలానా చెప్పారు. నేను చాలా సంక్షిప్తంగా నాకు ఇవ్వబడినటువంటి 20 నిమిషాల సమయంలో 3 నిమిషాలు గడిచిపోయాయి. 17 నిమిషాల సమయంలో నేను మాట్లాడి నిష్క్రమిస్తాను. మళ్ళీ ఈరోజు రాత్రి ఇక్కడికి 360 కిలోమీటర్ల దూరంలో నా ఊరు వరంగల్లో ఇంకొక జలసాలో మాట్లాడాలి, 7:30 గంటల సుదీర్ఘ ప్రయాణం చేసి. కాబట్టి మీరందరూ నేను చెప్పేటటువంటి ఒక సంక్షిప్త సందేశాన్ని గుండెల్లో మాత్రమే పెట్టుకోకుండా ఆచరణలో పెట్టేటటువంటి ప్రయత్నాన్ని చేయవలసిందిగా మీ అందరినీ కోరుతున్నాను. స్నేహితులారా, ఇస్లాం ధర్మం ఒక ఆచరణాత్మకమైనటువంటి ధర్మం, ఉన్నతమైనటువంటి జీవన విధానాన్ని బోధించే ధర్మం. మరి ఈరోజు ఎంతమంది మనం ఈ జీవన విధానాన్ని గడుపుతున్నాం? ఇప్పుడు నేను చెబుతాను, నబీ కా దామన్, 2 చేతులు పైకెత్తానండి, నబీ కా దామన్. ఒకసారి కెమెరా అటు తిప్పండి చూద్దాం, ఆ కెమెరా అటు తిప్పండి. నబీ दामत बरकातुहुल आलिया काबिल सद एहतराम हजरत मौलाना सैयद शाह मोहम्मद पाशा कादरी साहब दामत बरकातुहुल आलिया और आज के इस मंच पर तशरीफ़ फरमा सियासी कायदीन, मुअज़्ज़ज़ मेहमानान, सादात किराम, उलमाए इज़ाम, मशाइख़ किराम और सज्जादगान और ख़वातीन और आशिक़ान मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम का ये कांटे मारता समंदर। बुजुर्गों और दोस्तों, मैं सबसे पहले हज़रत शफ़ी पाशा साहब और उनके तमाम वाबस्तगान को मुबारकबाद पेश करता हूँ कि वाक़अतन उन्होंने इस सरज़मीन पर, मुझे पता है कि कैसे कैसे चैलेंजेस का उनको सामना है, लेकिन फिर भी ये है कि ये सारी चीज़ों को देखते हुए भी, सारे चैलेंजेस का मुकाबला करते हुए भी इतने बड़े पैमाने पर जो किया है, बस एक ही बात अर्ज कह सकता हूँ, वो क्या दबे जिस पे हिमायत का हो पंजा तेरा। सरकार गौसे पाक की इनायतें जिसके ऊपर हो, मंजिल उसके कदमों में रहती है। मेरे बुजुर्गों और दोस्तों, आज का ये दिन मिलाद पाक का है। मुख्तलिफ अहबाब, अलग अलग मज़ाहिब के लोग भी यहाँ जमा हैं। मैं ऐसे वक्त से इस्तेफादा करते हुए पैगम्बर इस्लाम की ज़िंदगी के वो पहलू आपके सामने पेश करने की कोशिश कर रहा हूँ, जिससे समझ में आएगा कि हमारे मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, हमारे मुस्तफ़ा सिर्फ मुसलमानों के लिए नहीं, सारे इंसानों के लिए है। आपकी तालीम हर तबके के लिए है, हर मजहब वाले के लिए है। अल्लाह ताला ने कुरान करीम में फरमाया कि तुम अल्लाह की इस नेमत को याद करो कि जब तक मेरा नबी दुनिया में पैदा नहीं हुआ था, तुम्हारी हालत क्या थी, और नबी के आने के बाद हालत क्या हो गई। ये दोनों चीजें हमारे सामने हैं। इद कुंतुम आदा, उस जाहिलियत के दौर में लोग एक दूसरे के दुश्मन बने हुए थे।
ایسی دشمنی، ایسی نفرتیں کہ آپ سے میں عرض کروں کہ جاہلیت کے دور میں ایک جنگ ہوئی جس کو جنگ بسوس کہتے ہیں۔ کس وجہ سے وہ جنگ ہوئی؟ ایک اونٹ کسی کے کھیت میں چلا گیا اور وہاں پر پرندے کے کچھ انڈے تھے، اس اونٹ نے دھکا مارا جس کی وجہ سے وہ انڈے ٹوٹ گئے۔ انڈے کی قیمت کیا ہے؟ انڈا کتنے کا ہوگا؟ آج کل کے حساب سے 10 روپے، 20 روپے، 50 روپے، اس سے زیادہ کوئی قیمت نہیں ہے۔ ایک 10-20 روپے کے انڈے، وہ بھی غلطی سے ایک اونٹ کے وجہ سے پھوٹ گئے۔ کیا ہوا؟ وہ جو باغ کا مالک تھا اس نے دیکھا کہ میرے پاس کے انڈے کو اس اونٹ نے توڑ دیا، سیدھا آیا، تیر نکالا اور اس اونٹ کو مار دیا۔ لوگوں کا حال کیا تھا ذرا وہ دیکھو۔ ایک اونٹ کے پیر سے انڈا پھوٹا تو اس انڈے کے مالک نے اونٹ کو کاٹا، اونٹ کا مالک آیا اور اس باغ کے مالک کو اس نے قتل کر دیا۔ اس کے بعد اس خاندان میں، اس قبیلے میں جنگ چلتی رہی۔ ایک پیڑھی آئی، جنریشن چلی گئی، جنگ چلتی رہی، نیکسٹ جنریشن آئی، پھر جنگ چلتی رہی، یہاں تک کہ ایک انڈے کے ٹوٹنے سے جو جنگ شروع ہوئی تھی، نسلیں کٹی، 40 سال تک وہ جنگ چلتی رہی۔ 40 سال تک کیا بات تھی؟ ایک انڈے کی بنیاد پر، ایک اونٹ کی وجہ سے لڑائی شروع ہوئی۔ 40 سال تک اب سمجھ گئے جس قوم میں اللہ نے ہمارے نبی کو بھیجا وہ قوم کی حالت کیا تھی۔ ایک چھوٹے سے انڈے کی خاطر 40 سال تک جنہوں نے جنگیں کی، اللہ نے ایسے میں اپنے محبوب کو بھیجا۔ کتنے سال محنت کی؟ 13 سال مکہ میں، 10 سال مدینہ میں۔ آج 23 سال میں کیا انقلاب برپا ہوا؟ آپ کے سامنے میں 2 پکچر رکھ رہا ہوں، ایک بیفور ایک آفٹر، دونوں بھی دیکھو۔ 23 سال پہلے جب نبی نہ آئے تھے تو حال یہ تھا کہ ایک جنگ چھوئی ہوئی، نسلیں جنریشن پہ جنریشن 40 سال تک وہ چلتا رہا۔ اس کے بعد جب اللہ کے حبیب علیہ السلام آئے، ان کو امن کا پیغام دیا، شانتی کا پیغام دیا اور ایسے تیار کیا کہ وہی لوگ ہیں، وہی سماج ہے، وہی طبقہ ہے۔ اب آؤ، جنگ یرموک کا موقع ہے۔ حضرت حذیفہ فرماتے ہیں کہ میں ایک جنگ میں دیکھا کہ وہ سپاہی جو تھے وہ زخمی ہو گئے، ان کی جان نکل رہی ہے، پیاس کی وجہ سے زبان سوکھ گئی، تڑپ رہے ہیں۔ میں ایک زخمی فوجی کو پانی پلانے کے لیے گیا، جیسے ہی حلق سوکھا ہوا ہے، پانی ان کے منہ کے قریب کیا، انہوں نے کہا کہ مجھے پانی بعد میں پلاؤ، میرا بھائی مجھ سے زیادہ پیاسا ہے، پہلے اس کو پلایا جائے۔ ان کے پاس گئے، ان کو پانی پلا رہے تھے، کہیں سے آواز آئی پانی پانی، انہوں نے کہا میں جان نکل رہی ہے، کہا میں صبر کر لوں گا، پہلے میرے بھائی کو پلاؤ۔ اس کو لے جا کر جب پانی پلایا گیا تو جا کر دیکھا تو وہ شہید ہو چکے تھے، روح نکل چکی تھی۔ پلٹ کے پہلے والوں کے پاس آئے، وہ بھی شہید ہو چکے، درمیان والوں کے پاس گئے، وہ بھی شہید ہو چکے۔ یہ ہے جنگ یرموک کا نقشہ، اور وہ تھا جنگ بعاث کا نقشہ۔ اب میں آپ کو بتاتا ہوں، نبی نہ آئے تھے، ایک انڈے کی خاطر جان لینے والے تھے، اور نبی آئے تو کرم ایسا ہوا، پانی پلانے کے لیے جان لینے والے نہیں، جان دینے والے بن گئے۔ ಈ ದಾಸನ ಕೃಷ್ಣ ಪಿತಾಧಿಪತಿಗಳು ಗುರುಗಳು వాళ్ళకి నా ధన్యవాదాలు తెలుపుతున్నాను।
మరి ముఖ్యంగా అఫీసర్లు చెప్తున్నారు కాబట్టి వాళ్ళకు కూడా నా ధన్యవాదాలు ముబారక్బాద్ ఇదే రహా. అయ్యో బుజుర్గ దోస్తు హలో హలో ఇప్పుడు 2 నిమిషాలు మళ్ళీ లైవ్ కూడా పోగండి. హలో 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 ఒకటి చెప్పేస్తాను, ఒకటే వచ్చేస్తాను. అల్లా లా ఇలాహ ఇల్లల్లా ముహమ్మద్ రసూలుల్లా. అల్లా అల్లా అని అల్లా అని ముహమ్మద్కు మర్చారు, రేపు ఆఖిరత్లో మోసపోయారు. ఒకటే మాట చెప్తున్నాను, అల్లా అని ముహమ్మద్ను మర్చారు, రేపు ఆఖిరత్లో మోసపోయారు. అంటే అల్లా అనుకుంటున్నాము కానీ మొహమ్మద్ని మర్చిపోతున్నాము. जिस जगह ला इलाहा इल्लल्लाह मोहम्मद रसूल ना हुआ तो कलमा मुकम्मिल नहीं हुआ. भाइयों बुजुर्गों दोस्तों, ये मुबारक दिन है. ये मुबारक दिन में ఈ ముబారక్ దినంలో మాకు అవకాశం కల్పించిన ఈ పెద్దలకు ధన్యవాదాలు తెలుపుతూ ఒకటే చెప్పి కూర్చుంటాను. ఒక కథ చెప్తాను. మహమ్మద్ ప్రవక్త కులాలకు మతాలకు అతీతంగా ప్రయాణం చేశారాయన. ఒకటే చిన్న కథ చెప్పి కూర్చుంటాను. గురుగారు అనుమతి ఇస్తే ఒక కథ చెప్పి కూర్చుంటాను. మొహమ్మద్ ప్రవక్త గారు కులాలకు మతాలు చూడలేదు. వాళ్ళు రహమతుల్ ఆలమీన్ అని వచ్చారు. అతను ఒకరోజు రైల్వే స్టేషన్లో ఒక కూలిగా వ్యవహరించారు. అతను ఒక ముస్లిం ఒక సూట్ కేసు తీసుకొని మోసుకుపోతూ ఉంటే ఈ యొక్క మొహమ్మద్ ప్రవక్త గారు అతను చూశారు. ఏమమ్మా నేను మోయానా, మీ యొక్క బిడ్డను నేను మోస్తాను అని చెప్పారు. అంటే లేదు బాబు కూలికి పిలుస్తానంటే నేను కూలినే అని చెప్పాను. అతను దాని పేరు మాత్రం చెప్పలేదు. ఆ యొక్క పెట్ట తీసుకొని మోసుకుంటూ పోయాడు ఆ గ్రామానికి. మాటల్లో ఒక మాట చెప్పాడు. ఏమమ్మా మీరు ఇక్కడ ప్రయాణం చేస్తున్నారు అంటే ఎవరో మొహమ్మద్ ప్రవక్త వచ్చారంట, అతన్ని చూడడానికి పోతున్నాను అని. అచ్చా నేను చూసుకుంటూ మాట్లాడుకుంటూ పోయినాను. కానీ అప్పుడు కూడా నేను మొహమ్మద్ అని చెప్పలేదు. అతను బాబు పోతూ టైం వచ్చేసింది, పెట్టేసినారు. మొహమ్మద్ సరే బాబు నా గురించి అడిగావు, ఇంతకీ నువ్వు ఎవరు కూలివా అంటే కాదమ్మా, మీరైతే ఎవరైతే మొహమ్మద్ ప్రవక్తాన్ని చూడనికి పోతున్నారో ఆ మొహమ్మద్ నేనే బాబు అని చెప్పారు. చూడండి, కులాలకు మతాలకు ప్రవేశించలేదు. అప్పుడు ఆమె కల్మా లా ఇలాహా ఇల్లల్లాహ్ ముహమ్మద్ రసూలుల్లాహ్ అని చదివి కల్మా స్వీకరించింది. బాబు ఈ విధంగా మొహమ్మద్ ప్రవక్త గారు కులాలకు మతాలకు అతీతంగా వచ్చారు. కాబట్టి మేము కూడా కులము మతం చూడకూడదు, ఒకటే చూడాలి. అందరూ కలిసి లా ఇలాహా ఇల్లల్లాహ్ ముహమ్మద్ రసూలుల్లాహ్. ఈ యొక్క అవకాశం ఇచ్చిన మన సెంట్రల్ కమిటీ మరియు ఫౌండేషన్ తప్పుభాష గారికి గురువులకు ధన్యవాదాలు తెలుపుతూ लकी ड्रॉ के जरिए 2 मुफ्त उम्रा टिकट्स। नाजरीन, इस प्रोग्राम की एक ख़ास बात ये भी रही कि शिरगाए प्रोग्राम के लिए लकी ड्रॉ का अहतमाम किया गया। लकी ड्रॉ के जरिए 2 फ्री उम्रा टिकट्स फराहम किए गए। इस ऐलान के बाद शिरगाए प्रोग्राम में खासा जोश व खरोश देखा गया। मुंतज़मीन की जानिब से जश्न मिलादुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के मौके पर मजहबी सरगर्मियों के साथ साथ फलाही और समाजी सरगर्मियों को भी प्रोग्राम का हिस्सा बनाया गया। नाजरीन, इस मौके पर आवाज़ टीवी, 1 टीवी समेत दीगर न्यूज़ चैनल्स के मैनेजिंग डायरेक्टर शेख महबूब बाशा ने ख़ुसूसी तौर पर शिरकत की। डॉक्टर शेख महबूब बाशा ने जश्न ईद मिलादुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के इस प्रोग्राम में शिरकत की और मुंतज़मीन और शिरकाए जुलूस से मुलाकात भी की। इस मौके पर उन्होंने मीडिया से ख़ुसूसी गुफ्तगू करते हुए ईद मिलादुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के हवाले से अपने ख़यालात का इजहार किया। उन्होंने जश्न मिलादुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की मुनासिबत से मोहब्बत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, इत्तेहाद, भाईचारे और माशरे में मुस्बित पैगाम आम करने की अहमियत पर रोशनी डाली। ఈ కార్యక్రమంలో ఇచ్చేసిన ప్రతి ఒక్క నా సోదరులకి, అదేవిధంగా వేదికని అలంకరించిన పెద్దలకి, అదేవిధంగా స్పీకర్లకి, మా షఫీ పాషా ఖాద్రీ సాబ్కి,
అందరికీ మీలాదున్ నబీ శుభాకాంక్షలు తెలుపుకుంటూ ప్రతి ఒక్కరికి హృదయపూర్వక ధన్యవాదాలు తెలుపుకుంటున్నాను. ముఖ్యంగా ఈరోజు ఇక్కడ మనము ఈ కార్యక్రమంలో పాల్గొన్నాము. పెద్దలు స్పీచ్ ఇచ్చారు, బాగుంది. వాళ్ళ సందేశాన్ని మనం విని ఇక నుంచి ఇంటికి వెళ్ళిపోయి దీన్ని మర్చిపోవడం కాదు, ఇంప్లిమెంట్ చేసుకుంటేనే మన జీవితానికి ఒక సక్సెస్ఫుల్ వస్తుందనేది ఇంతవరకు మా సోదరులు మగ్దూమ్ గారు ఇంతసేపు స్పీచ్ ఇచ్చారు తెలుగులో, కానీ ఆయన సమయాన్ని ప్రతిసారి చూసుకుంటూ స్పీచ్ ఇచ్చారు. అంటే ఆ సమయం వృధా కావద్దు, నాకు ఇచ్చిన సమయానికన్నా ముందే ముగిస్తానన్నారు. కానీ ఆయన వాల్యుబుల్ స్పీచ్ ఇచ్చారు. ఆ వాల్యుబుల్ స్పీచ్లో ముఖ్యంగా మొబైల్ ఫోన్ కూడా ఒకటి ఇచ్చారు. దయచేసి ఇక్కడ ముఖ్యంగా ఏమంటే మనం ఎందుకోసం పుట్టాం, మనం ఏమి చేసుకొని ఈ భూ ప్రపంచం నుంచి వెళ్ళాలా అనే సందేశం అంతా ఈయన ఇచ్చారు. ఆ సందేశాన్ని ఇంప్లిమెంట్ చేసుకొని ప్రతి ఒక్కరూ ఆ మంచి మార్గంలో నడవాలని ఆ భగవంతుడిని అదేవిధంగా మీ అందరికీ కోరుకుంటున్నాను. థ్యాంక్ యూ. ఇచ్చింది 2 నిమిషాలే టైము. థ్యాంక్ యూ. शब मिलाद और महफिल नात। नाजरीन, जश्न ईद मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के सिलसिले में सिर्फ मिलाद जुलूस ही नहीं बल्कि दीगर मजहबी प्रोग्रामों का भी अहतमाम किया गया। इस सिलसिले में जलसे शब मिलाद और महफिल नात भी मुनक्किद की गई थी। इन महाफिल में उलमा इकराम और नात ख्वां हजरात ने शिरकत की और बारगाह रिसालत माब सल्लल्लाहु अलैहि वसल्लम में नजराना अकीदत पेश किया। महफिल के दौरान नात रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, दरूद व सलाम और सीरत तैयबा के तज़किरे से रूहानी माहौल कायम रहा। मुंतज़मीन का कहना है कि जश्न मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़रिए नई नस्ल तक हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत, अखलाक और तालीमात का पैगाम पहुँचाने की कोशिश की जा रही। नाज़रीन, मरकज़ी मिलाद कमेटी की जानिब से जश्न मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के सिलसिले में मजहबी प्रोग्रामों के साथ साथ फलाही सरगर्मियों का भी अहतमाम किया गया। इसी सिलसिले में 23 अगस्त को मुफ्त तिब्बी कैंप और ब्लड डोनेशन कैंप भी मुनक्किद किया गया था। मुफ्त तिब्बी कैंप के जरिए ज़रूरतमंद अफराद को तिब्बी सहूलियात फराहम करने की कोशिश की गई, जबकि ब्लड डोनेशन कैंप के जरिए खून के अतिया की तरगीब दी गई। मुंतज़मीन के मुताबिक जश्न मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के मौके पर खिदमत खल्क के जज्बे को भी उजागर करना प्रोग्राम का एक अहम मकसद है। لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله मुफ्त हिजामा कैंप का ऐलान। नाजरीन, जश्न मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के सिलसिले में फलाही सरगर्मियों का सिलसिला अभी जारी है। इसी सिलसिले में 30 अगस्त को सुबह 9 बजे से शाम 5 बजे तक मुफ्त हिजामा कैंप का इनेकाद किया जाएगा। मुंतज़मीन की जानिब से आवाम से इस कैंप से इस्तिफ़ादा करने की अपील की गई है। यानी जश्न मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के तहत मजहबी, रूहानी और समाजी सरगर्मियों का एक वसी सिलसिला तरतीब दिया गया है, जिसमें महफिल नात से लेकर तिब्बी कैंप, ब्लड डोनेशन और मुफ्त हिजामा कैंप तक मुख्तलिफ प्रोग्राम शामिल हैं। नाजरीन, अगर मजमूई तौर पर बात की जाए तो करनूल में मुनक्किद होने वाला ये मिलाद जुलूस जश्न ईद मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के सिलसिले की एक अहम कड़ी रहा। 26 अगस्त 2026 को मुनक्किदा इस जुलूस का आगाज़ दरगाह हज़रत सैयद शाह अब्दुल लतीफ़ लौबाली रहमतुल्लाह अलैह से हुआ, जो मुख्तलिफ रास्तों से होता हुआ मिलाद चौक, दरगाह हज़रत सैयद ज़ुल्फ़ी शाह वली रहमतुल्लाह अलैह और राजविहार सेंटर तक पहुँचा। इस मौके पर बड़ी तादाद में अक़ीदतमंदों ने शिरकत की। नात व दरूद व सलाम और ज़िक्र रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़रिए हुज़ूर नबी करीम हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम से अपनी अक़ीदत व मोहब्बत का इजहार किया गया। प्रोग्राम की सदारत हज़रत अलहाज सैयद शाह अब्दुल्ला हुसैन बादशाह क़ादरी साहिब ने की, जबकि निगरानी हज़रत अलहाज सैयद शाह शफ़ी पाशा क़ादरी साहिब ने फरमाई। प्रोग्राम में डॉक्टर सैयद मखदूम मोहिउद्दीन क़ादरी साहिब वरंगल और डॉक्टर सैयद अहमद गौरी नक्शबंदी साहिब नायब शेखुल माक़ुलात जामिया निज़ामिया हैदराबाद समेत दीगर उलमा व मुअज़्ज़ज़ शख्सियात ने शिरकत की। लकी ड्रॉ के जरिए 2 फ्री उम्रा टिकट्स भी फराहम किए गए। इसके अलावा
23 اگست کو مفت طبی کیمپ اور بلڈ ڈونیشن کیمپ منعقد کیا جا چکا ہے، جبکہ 30 اگست کو صبح 9 بجے سے شام 5 بجے تک مفت ہجامہ کیمپ کا انعقاد کیا جائے گا۔ ناظرین، کرنول میں جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے سلسلے میں منعقد ہوئے اس عظیم الشان میلاد جلوس نے شہر میں مذہبی جوش و جذبے کے ساتھ محبت، اخوت اور خدمت خلق کے پیغام کو بھی اجاگر کیا۔ مرکزی میلاد کمیٹی کی جانب سے منعقد کیے گئے اس پروگرام میں شہر کے مختلف علاقوں سے بڑی تعداد میں لوگوں نے شرکت کی اور بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں نذرانہ عقیدت پیش کیا۔ محفل نعت، جلسے شب میلاد، طبی کیمپ، بلڈ ڈونیشن کیمپ، لکی ڈرا کے ذریعے عمرہ ٹکٹس اور آئندہ منعقد ہونے والے مفت ہجامہ کیمپ نے اس پورے سلسلے کو مزید جامع بنا دیا۔ ناظرین، اسی کے ساتھ اس خبر میں اتنا ہی۔ آپ دیکھتے رہیے آواز ٹی وی۔ میں ہوں آپ کی میزبان نیہا خان، کیمرہ پرسن اور ہماری پوری ٹیم کے ساتھ کرنول سے آواز ٹی وی کی یہ خصوصی رپورٹ۔ اللہ حافظ۔